بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما ہبر کنیں توبہ ءِ بارہ ان شاء اللہ تعالی۔ ترمذی ءَ و ابن ماجہ ءِ تہا انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایتے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائینتا، کل بنی آدم خطاؤون وخیر الخطائین التوابون، کہ درو بنی آدم گنہگاراں، شریں گنہگار ہماہیں جو توبہ کن۔ کہ گما غلطی بی، آ رجوع کن، توبہ کن اللہ ءِ نیمگا و مایوس نہ بی چہ اللہ ءِ رحمتا۔ اور تئی سرا اشیں کہ تو وترا جب تئی دستا گناہ بی و توبہ کنے، تو وتی نفسا ہمے گوشے کہ تو وترا بدار نی گناہ مکپ ہمیشیا۔ جب تئی گما گناہ بی، تو توبہ کنے، رجوع کنے انشاءاللہ، پدا تئی گما گناہ مہ بی۔ بلے انسان یا بلکیں وہدے ءَ بعد پدا تو ہمے غلطیا کپتے، پدا دگہ گناہیا کپتے، گڑا پدا توبہ بکن کہ حدیث مطابق تواب لفظ اتکا، تواب لفظ مطلب ہمشیں کہ بار بار توبہ کنوک۔ و دومی حدیث ءَ بچارے ابن ماجہ و بیہقی تہا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ گوشی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ التائب من ذنبه کمن لا ذنب له، کہ گناہ چہ توبہ کنوک ہمے پیمیں کہ آئی ءَ بزاں گناہ جند نیست۔ اے حدیثانی بیان ءِ طریقہ انچوش ایں کہ شمئے دل ءَ مایوسی مہ بی و ناامیدی مہ بی، چیا کہ اے مایوسی و ناامیدی ابلیسیت ایں و شیطان ءِ کاراں۔ مبلس ہمائی ءَ گوشاں جو مایوس ایں و ناامید ایں، جو ناامید بی۔ درستاں چہ گیشتر مایوسی ابلیس ءَ گون ایں۔ آ زانت کہ منی بچگ نے۔ مایوس ایں، ناامید ایں، پمشکا آ ترا و منا لوٹی وتی ہمبراہ کن، مارا مایوس کن چہ اللہ ءِ رحمتاں اور وتی ہمبراہ کن مارا۔ و مبلس ہما ایں کہ اللہ ءِ رحمتا چہ مایوس ایں۔ نی مایوسی ءَ وتی دیر کنگ ءِ واسطہ اگاں یک انسانے گناہے ءَ کپی، غلطی کن یا پریشان مہ بی، مایوس مہ بی اللہ ءِ رحمتا چہ۔ اور اشی واسطہ اے حدیث ءَ گوش بدارے کہ صحیحین اتکا کہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چہ روایتے کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، والذی نفسی بیدہ، قسم ءِ ذات ءَ ہمائی دستا منی جان ایں، لو لم تذنبوا، اگاں شما گناہ مکتیں، لذهب اللہ بکم، اللہ شمارا برتگ انچیں جاگہے ءَ، فجاء بقوم یذنبون، اور انچیں قومے آورتگ اتے کہ آ گناہ کتگ آہاں، ویستغفرون اللہ، اور اللہ ءَ توبہ و استغفار کتگ اتے، ویغفر اللہ لهم، اور اللہ ءَ پدا آ معاف کتگ اتاں۔ دگہ حدیثے اتکا امام احمد و بیہقی تہا، و اشی ءِ راوی علی رضی اللہ تعالی عنہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان اللہ یحب العبد المؤمن المفتن التواب، کہ اللہ دوست بی مومن بندہ جو بازیں فتنہ ءَ کپی و پدا باز توبہ کن۔ یعنی آئی گوما اگہ خطائے بی، غلطی بی، گناہے بی، گڑا پدا باز توبہ کن و رجوع کن اللہ ءِ نیمگا۔ و اللہ دوست بی اے وڑیں مردم جو غلطی ءَ کپی، توبہ کن، مایوس نہ بی چہ اللہ ءِ رحمت ءَ۔ توبہ ءِ دروازگ دو ٹیم ءَ بند بی، ہمے پیم ءَ اتکا کہ یک دروازگے اللہ ءَ ہمینچو پراہ و دراج کتا کہ سالانی سال پچیں، جب تک بند نہ بی، جب تک روچ مغرب ءَ چہ در نیئے۔ اگر روچ چہ مغرب ءَ در ات، گڑا بزاں آ قیامت ءِ آخری نشانیانی تہا چہ یکے، و آئی ءَ چہ بعد تو ہمینچو توبہ بکن، آ قبول نہ بی۔ و صحیح مسلم ءِ توکا اتکا کہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ چہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ من تاب قبل ان تطلع الشمس من مغربها تاب اللہ علیہ، کہ ہر کسا کہ توبہ کو روچ درآیگا پیسر چہ مغربا، اللہ آئی توبہ قبول کو۔ بلے جب اے قیامت نشانی ظاہر بی، روچ مغربا چہ در کے، رندا توبہ کنگا فائدہ نی، رندا توبہ قبول نہ بی۔ و توبہ دومی دروازگ چشیں، ای بارہ اتکا کہ ترمذی ءَ عبداللہ بن عمر رضی اللہ عنہ چہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ان اللہ عز وجل یقبل توبۃ العبد ما لم یغرغر، کہ اللہ وتی بندہ توبہ قبول کن جب تک ای جان نیت و گٹا نرسی، کہ آخری وہدا جب ای گٹا کہ رسی ای جان خلاص در کے نی روح، ہمدا تک ای توبہ قبول کن۔ جب ادا رست گڑا ادا چہ بعد توبہ نیستیں۔ و انس بن مالک رضی اللہ تعالی عنہ چہ روایتیں جو کہ نبی صلی اللہ علیہ وسلم خاص خادم بتا۔ اے روایت مسلم ءَ موجود ایں، بخاری ءَ۔ للہ اشد فرحا بتوبۃ عبدہ حین یتوب الیہ، کہ بزانے کہ اللہ باز گل بی جب ای گناہگاریں بندہ جب توبہ کن۔ و گلی مثالے داتگی، و گلی مثال ہنچشیں کہ یک مردے گونے ہشترے گوتی سفر سامانا روگاں یک دیریں جاگہے ءَ اور یک ڈنے ءَ، یک صحرائے ءَ، اور اے مرد یک جاگہے داری کہ ما آرام کناں، بزاں ہمدا اے واب کپی، و جب چماں پچ کن گندی کہ منی ہشتر نام و نشان نیدا۔ جب ہشترا نہ گندی، پٹتی چارتی شواز کن ادا نہ، آ مایوس بی۔ اور اے وڑیں صحرائے ءَ یک انسانے سفر ءِ سامان و سواری گار بباں، آ و یک حسابے یقینی موتے۔ اے رو یک ساہگی ءَ درچکے وپسی و نی موت ءِ انتظار ءَ کن وتی۔ ہمدئی واب کپی پدا و جب چما پچ کن، گندی کہ منی ہشتر ہمدا اوشتاتا اور اے گلا چہ پاد کہ رو، ای مہارا داری اور ہنچو گلیں، ہنچو گلیں، بے اندازہ، یعنی حد گلی ای بیان کنگ نبی۔ آ و انتظار ءَ بتا موت ءِ، بلے اللہ آئی ہشتر آورتا۔ بجائے اے گوشگے کہ تو منی اللہ ئے، من تی بندہ آں۔ اے گلا چہ ہمے وڑ گوشی کہ من تی رب آں، تو منی بندہ ئے۔ یعنی ہمینچو گل بی۔ فاللہ سبحانہ و تعالی گنہگاریں بندہ جب توبہ کن، اللہ اشیا چہ ہوں زیادہ گل بی ای واسطہ۔ اگہ یک انسانے گناہی توکا کپی، گناہی بی ای دستا، گڑا آ اللہ ءِ رحمتا چہ مایوس مبی۔ بایدیں آ کوشش بکن، توبہ بکن، ناامید مبی اللہ ءِ رحمتا چہ۔ لا تیأسوا من رحمت اللہ، اللہ ءِ رحمتا چہ مایوس مبے، توبہ بکنے۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.